أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آل بيته الطيبين الطاهرين، ورضي الله عن الصحابة الأكرمين المنتجبين. أما بعد، في سؤال سألتني يعني بنتي وسألتني أنتي مال، وقلت لي يعني أنت فهمني، يعني قلت لي مانيش عارفة بابا يعني ما بين السنة والشيعة، شنو هو سنة شنو هو شيعة، مرة سنة مرة شيعة، فهمني. وانت يعني ريهام فهمني، يعني تتساءل علاش فهمني هالاختلافات هذه، وعلاش يعني on peut pas dire qu'on est chiite, on peut pas dire qu'on est sunna, يعني فهمني il faut choisir l'endroit pour dire si tu es sunna ou bien tu es chiite. الجواب فهمني على هذا، الله سبحانه وتعالى في قرآنه وكتابه العزيز يقول بعد أعوذ بالله من الشيطان الرجيم: من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون. ويقول الرسول صلى الله عليه وآله وسلم، يقول: المسلم من سلم الناس من لسانه ويده. وكان رسول الله صلى الله عليه وآله وسلم مع الصحابي الجليل، وكان رسول الله صلى الله عليه وآله وسلم يحبه حبا كبيرا. هذا الصحابي اسمه معاذ بن جبل. معاذ بن جبل كان يحب الرسول صلى الله عليه وسلم محبة فائقة، حتى أن يعني في عمر بن الخطاب قال: والله يعني كدت أظن أن رسول الله صلى الله عليه وسلم سيورثه من بعده. فرسول الله صلى الله عليه وسلم قال لمعاذ: يا معاذ، أعلمك 3 أشياء إن أتيتهن دخلت الجنة. قالوا: بأبي أنت وأمي يا رسول الله، علمنيها. فهمتوا يعني ولا نفسر؟ ليش نو؟ فهمت. فهمت رميسة؟ وين؟ مع التكشيرة هكا يعني. فهمت. تحب تلعب؟ ها؟ Tu vas aller jouer? Non, si tu veux aller jouer, tu peux aller jouer. Pas de problème. Je parle avec elle. Oui, si tu veux aller, tu peux aller. Mais pas avec elle. تحب تمشي تلعب؟ تحب تقعد تسمع؟ ها؟ اها. لور قلنا فهمني يعني قالوا: بأبي أنت وأمي يا رسول الله، علمنيها. فقالوا: اعلم يا معاذ أن الله وعد الناس أن يعبدوه ولا يشركوا به شيئا، وعدهم بالجنة. والناس وعلى الناس أن يعبدوا الله ولا يشركوا به شيئا يأمنون من النار، من العذاب. قالوا: يا رسول الله، أعلمها للناس؟ قالوا: يعني نقولها للناس؟ قالوا: لا، حتى لا يتواكلوا. يعني فهمتوا ولا j'explique؟ ها؟ ما فهمت. j'explique. رسول الله صلى الله عليه وسلم a dit à Mu'adh ibn Jabal: je t'apprends quelque chose, ou je te dis un secret. Si tu le fais,
Allah subhanahu wa ta'ala, tu gagneras le Jannah. Il lui a dit, ô mon prophète, je sacrifie mes parents pour toi. Dis-moi c'est quoi? Alors il lui a dit, Allah subhanahu wa ta'ala a dit, il a promis aux gens qui l'adorent, à ses serviteurs, qui l'adorent, qui adorent Allah, sans l'associer avec quelqu'un d'autre. Allah les promet le Jannah. Et à toute personne qui adore Allah, subhanahu wa ta'ala, sans l'associer à une autre idole, Allah subhanahu wa ta'ala, il lui épargnera son châtiment et le feu de l'enfer. Alors, on a compris. C'est simple. يعني الله سبحانه وتعالى يقول في القرآن الكريم إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. Allah subhanahu wa ta'ala, il ne pardonnera jamais ceux qui l'associent à un autre idole. Mais il pardonnera tout ce qui est moins de cela. Tout ce qui est moins. Il suffit de ne pas associer un autre idole à l'adoration d'Allah subhanahu wa ta'ala. Il y a, mes enfants, il y a ce qu'on appelle l'islam politique. Et il y a l'islam comme religion. فما الدين السياسي والدين الإلهي. الله سبحانه وتعالى لما أرسل يعني الرسول صلى الله عليه وآله وسلم وأرسل الرسل جميع الرسل يعني ليصل إلى 314 رسول وأكثر من 1124 نبي يعني dans les 1124 prophètes et dans les 314 messagers. Tous ces prophètes, Allah subhanahu wa ta'ala, il les a envoyés sur terre pour initier Allah. C'est tout. Pour initier Allah. باش يقولوا كلمة التوحيد. باش يعلموا العالم كله أو قومهم أنه يعني لا يوجد إلا الله سبحانه وتعالى ويجب عبادة الله خالصة سبحانه وتعالى. التشريعات يعني بدات في التوراة والإنجيل والقرآن. والقرآن هو الشامل على الكل. القرآن c'est lui qui a réuni tous les livres et tout ce que Allah a révélé à ses prophètes comme livres, comme Suhuf Moussa ou Ibrahim. Suhuf, ce sont des pages, mais ce sont des ordonnances que Allah a révélées à ses prophètes. Et Rasulullah sallallahu alayhi wa sallam, quand lui a été révélé le message d'Allah subhanahu wa ta'ala, il est resté 13 ans. 13 سنة أقام 13 عاما 13 سنة أقامهم في مكة إلا لتوحيد الله إلا لكلمة لا إله إلا الله. 13 سنة 13 ans 13 ans pour dire qu'il n'y a qu'un seul Dieu et je suis le prophète et le messager de Dieu. يعني لا إله إلا الله وأن محمدا رسول الله صلى الله عليه وسلم. 13 ans.
Et après, quand il est allé à Médine, c'est là que ça a commencé à tashri'at. Et là, ça a commencé les péchés, fait, ne pas fait, ne pas fait, من حج, من صلاة, من صوم, من مع العلم أن الصلاة يعني كانت فهمني معناتها مكتوبة على رسول الله صلى الله عليه وآله وسلم وعلى جميع الأنبياء. Tous les prophètes, حتى سيدنا إسماعيل الله سبحانه وتعالى قال له فهمني يعني أأمر أهلك بالصلاة واصطبر عليها. Ordonne ta famille de faire la prière et endure. Et patiente-toi avec eux. واصطبر عليها. Le mot exact en français, il n'y a pas أصطبر. يعني فهمني غاية في الصبر. نهاية في الصبر. معناتها la plus grande endurance que tu puisses avoir pour que ta famille accomplisse la as-salat. Et et même Rasoul Allah subhanahu wa ta'ala, quand il a envoyé Moussa, il est Pharaon, celui qui a dit je suis votre Dieu. Et même je suis votre grand Dieu. Ana rabbukum al-a'la. قال أنا ربكم الأعلى. فهمني؟ يعني Allah subhanahu wa ta'ala, quand il a envoyé Sayyidina Moussa, il a Pharaon, il lui a dit وَقُلْ لَهُ قَوْلًا لَيِّنًا. Il dit lui des bonnes paroles. Dis-lui des bonnes paroles. Peut-être qu'il sera guidé. En sachant que Allah le sait parfaitement bien qu'il ne va pas être guidé. Et qu'il va mourir dans l'incroyance. Allah le sait parfaitement bien. Mais pour nous apprendre, qui pour juger les autres? Qui nous pour tuer quelqu'un d'autre au nom de Allahu Akbar? C'est-à-dire que notre islam, c'est l'islam, yani Jablin. Notre islam, il est venu, c'est-à-dire, qu'est-ce que c'est le mot islam? شو معناتها كلمة إسلام؟ يعني السلام. يعني فهمني أنا سلمت أمري وفوضت لله سبحانه وتعالى. La soumission à Allah, normalement. Voilà, c'est la soumission complète à Allah subhanahu wa ta'ala. Je me suis soumis à Allah et aux ordres d'Allah subhanahu wa ta'ala. Donc, il n'y a pas autre chose, un autre adorateur ou autre chose que adorer Allah subhanahu wa ta'ala. L'imam al-Rida alayhi salam قال كونوا دعاة لنا صامتون أو استغفر الله الإمام الصادق جعفر الصادق قال كونوا دعاة لنا صامتون أو كونوا دعاة لله صامتون. C'est-à-dire soyez des guideurs vers Allah en silence. Quand les gens te voient, quand les gens voient ton comportement, quand les gens voient comment tu te comportes, quand les gens voient comment tu es dans le marché, dans les magasins, à la mosquée, au sein de ta famille, dans ton quartier, un peu partout. Ils voient ton comportement, ils voient comment tu es, ils voient la sagesse en toi. Ils disent, c'est un musulman. Celui-là, c'est un musulman. Ton comportement peut répondre à la question de l'autre. Qui tu es? C'est ça l'islam. L'islam, ما جاناش باش نقتلوا بعضنا ولا نكفروا بعضنا ولا فني معناتها نفسقوا بعضنا. Chaque groupe, ils sont contents, ils sont fiers de leur groupe. Chaque groupe, il dit, notre groupe
le groupe sauvé. كل حزب يقول نحن الفرقة الناجية، نحن الفرقة الناجية. من أدراك؟ شكون اللي قال لك؟ هذايا فني يعني الحكم السياسي. والحكم السياسي هما مام الحروب اللي وقعت بين المسلمين سي با بور إعلاء كلمة الله. نو سي بور إعلاء كلمة أميرهم. Ils combattent pour أميرهم. Ils croient qu'ils combattent pour Allah. Non, c'est faux. فهمني؟ كل حد يتبع فهمني أميره، وكل حد يعني فهمني مشى وعملوا الدسائس وعملوا فهمني الواحد يعني فهمني يجيك واحد ويقول لك وقت اللي تقول فهمني اللهم صل على محمد وآل محمد وتسكت، يقول لك والأصحاب، شك بتصليش على الأصحاب؟ أنا نقول له فهمني يعني وش بيك أنت ما تصليش لا على الآل ولا على الأصحاب؟ شو فيك تقول فهمني يعني اللهم صل على محمد واللهم صل وسلم عليه وتسكت؟ Et ça, ce n'est pas un point aussi يعني فهمني pour faire l'indifférent. Et pour معناتها يعني فهمني se battre. فهمني الأصحاب فهمني سلوي يعني هي الغيبة. ما معنى الغيبة؟ الغيبة هي يعني فهمني c'est de parler de quelqu'un derrière son dos et de dire à quelqu'un يعني فهمني de parler de quelqu'un qui a fait quelque chose ou il n'a pas fait quelque chose derrière son dos. Alors قالوا له يا رسول الله فهمني يعني إن كانت فيه يعني si vraiment il a fait ça قال لهم تلك غيبة. S'il l'a fait c'est-à-dire que tu as parlé derrière son dos. هذيك هي الغيبة. الغيبة يعني فهمني parler de quelqu'un derrière son dos, c'est à son absence. Parler de quelqu'un qui n'aime pas qu'on lui parle. Il te dit viens en face, parle-moi en face. Pourquoi tu parles derrière mon dos? Même si moi je l'ai fait ça. Est-ce que le voleur il dit que je suis voleur? Non. Jamais. Est-ce que le menteur dit que je suis menteur? Pourtant il le fait. Le menteur, il ment. Et il sait qu'il ment. Et quand on lui dit tu es un menteur, il se met dans tous ses états. يعني الكذاب وقت تقول له أنت كذاب يتجن. وقت اللي هو بالفعل كذاب ويعرف اللي هو كذاب ولكن ما يحبش فهمني معناتها باش ننعتوه بنعت يعني فهمني خايب بعملة فهمني يعني اللي هو عملها ويعرف كيما نشوفوا احنا القطوس للشا. Le chat quand il vole quelque chose il ne court pas, il se sauve. Il prend la viande ou bien le poisson ou bien n'importe quoi, il se sauve. Quand tu lui donnes toi de ta propre main, là il reste là, il la mange devant toi. Il ne se sauve pas. Parce qu'il sait qu'il a commis un péché. Il sait qu'il a commis quelque chose, une interdiction. Il sait, il le sait. القطوس يعرف فهمني يعرف انه فهمني سرق عمل حاجه خايبه فهمني هذاك علاش فهمني معناتها يهرب. هذايا فهمني حال القطوس فهمني حال القط. Ça c'est le cas du chat. Quand on le transforme en homme, en un être humain, il se sauve comment? Il se met dans ses états. Parce qu'il sait qu'il a fait quelque chose de méchant. Il le sait. Mais il ne peut pas le dire. Alors tu le trouves, il se met dans ses états, il commence à crier, il commence à casser, il commence à faire des choses insensées. Alors نرجعوا فهمني للإسلام السياسي. الإسلام السياسي هو اللي فرقنا. L'islam politique. C'est lui qui nous a séparés. هذوما فهمني مع يعني من شيعة علي، هذوما من شيعة معاوية، هذوما فهمني معناتها يعني ils défendent معاوية avec tout toutes ses compétences, tous ses états, tous ses pouvoirs pour
يعني فهمني باش ينصر معاوية، والاخر il met tous ses compétences باش ينصر فهمني علي بن ابي طالب. Et ce n'est pas seulement ça, il y a d'autres idoles, il y a beaucoup d'autres idoles كما يعني اتباع عبد القادر الجيلاني، اتباع الاسماعيليه، الابايضه، يعني il y a plusieurs فرق، وكل حد يتبع ان idole. Il suit un idole. Alors ils disent معناتها يعني bon الشيعة il insulte الصحابة. Alors on a dit que الغيبة يعني نرجعوا لها اللي قال فيها رسول الله صلى الله عليه وسلم تلك هي غيبة. تلك غيبة. يعني quand tu parles de quelqu'un فهمني derrière son dos c'est une غيبة. Tu as parlé à son absence. Alors mais là si tu parles de quelqu'un qui n'est pas يعني que c'est pas juste de ce que tu as parlé. يعني إذا قلت فيه يعني شيء ما ليس فيه حاجة ما فيهش. Là, ce n'est plus غيبة, mais c'est افتراء. إفك. كذب. كذبت عليه. افتريت عليه. Et ça, c'est encore pire. C'est encore pire que le غيبة. Parce que lui, il va prendre toutes tes hasanat. Et il va l'avoir. Et lui, il prend tous tes péchés. C'est-à-dire que c'est un commerce. C'est un commerce. Hein? Tijara. Tu as parlé de moi. كذبت عليا باش تاخذ مني حسناتي. الإمام الشافعي رحمه الله قال إذا كنت مغتابا أحدا فإني أغتاب أمي فهي أولى الناس بحسناتي. قال si je vais parler sur le dos de quelqu'un, eh ben je parlerai sur le dos de ma maman. Parce que c'est elle la plus... Hein? Qui mérite. Voilà, la plus des gens qui méritent mes hasanat. Donc pourquoi moi je le donne à quelqu'un d'autre que je le haïsse et que je le hais? علاش نعطي فيني حسناتي الانسان انا نكرهه في الدنيا؟ هذايا يعني الانسان العادي، فما بالك الصحابه. الصحابه قاعدين ياخذوا في الحسنات اذا كان معناتها الناس كذبوا عليهم والناس افتراوا عليهم والناس قالوا فيهم يعني كلام ماهوش صحيح، هم قاعدين يعني في قبوراتهم وياخذوا في الحسنات. هم قاعدين يشبعوا بالحسنات. ها فهمني؟ شغل يطلع بلاص كاع. فوالا باش تجي انت يعني فهمني وتقول يعني باش توكل نفسك فهمني محامي عليهم بالبغض للاخر، تري تبغض فيه هذاك فهمني مشات حسناته. وانت فهمني زاد خذيت انت يعني فهمني عطيت حسناتك لك السيد هذاك اللي عاركته فهمني وسبيته وشتمته. وفما مام اللي يقتلوا اصلا. إذا كان قتلته وأنت في النهاية دخلته للجنة ومن غير ما تعلم. فهمني؟ يعني شنو هي الحساسية هذه الموجودة يعني فهمني ما فهمتش هي الحساسية الموجودة فهمني يعني وقت اللي في ذكر يعني علي بن أبي طالب مثلا فهمني يعني tu as parlé de علي بن أبي طالب فهمني 3 fois ولا 4 fois وقلت فهمني عليه السلام يقول لك أنت شيعي؟ لازم أنت شيعي. هاي يا سيدي فهمني أنا شيعي et après فهمني et après c'est toi mon Dieu qui va me juger. أنت ربي باش تحاسبني؟ non فهمني وأنا سني باهي هاني سني فهمني أنت ربي باش تحاسبني؟ خلي لنا رب يحاسبنا الله سبحانه وتعالى le seul qui juge les gens. Allah سبحانه وتعالى c'est lui qui a les clés de الجنة et النار. malgré اللي الله سبحانه وتعالى أعطانا يعني فني علامات نتاع أصحاب الجنة. أعطانا علامات الصابرين على البأساء واللي يعملوا الصالحات واللي يعني فهمني واللي أسلم لله ثم استقم
فاعلم أنه لا إله إلا الله واستغفر للمؤمنين الذين يعملون الصالحات الذين يؤمنون بالله ولا يشركون به شيئا. يعني هذا الكل فهمني معناتها الله سبحانه وتعالى أعطانا دلالات فهمني يعني الناس أصحاب فهمني يعني النار كما أعطانا أصحاب الجنة طف الله كما أعطانا دلالات على أصحاب النار. المنافقين مثلا في الدرك الأسفل من النار. من أشرك بالله فهمني فلا يغفر له. يعني من آمن ثم يعني كفر ثم آمن ثم كفر ثم آمن ثم ازداد كفرا فلن يغفر الله له. يعني الله سبحانه وتعالى ما يغفر لهش هذا فهمني عنا نعرفوا يعني فما حاجات اللي الله سبحانه وتعالى فهمني بينهمنا وورهمنا في القرآن. ماشي احنا فهمني باش نجيو نحكبوا على فلان وعلان ونعملوا منها فهمني يعني قضيه ونعملوا منها واحد وها نشوفوا تو شنو اللي صاير. الحروب اللي صايره هذه كلها بين المسلمين وخلينا فهمني يعني العدو الحقيقي اللي فهمني معناتها يعني هو اللي يلزمنا فهمني معناتها نتوجهوا له ويلزمنا نحاربوه خاطر قاعد يحارب فينا في اسلامنا يحارب فينا في ديننا. خلانا في يعني حتى في القرايه توا يعني وفي المدارس وفي الجامعات يعني نحاو الدروس الاسلاميه نحاوها يعني فهمني من البرمجه فهمني ما عادش موجوده. هذا نحكي فهمني على الدول العربيه الاسلاميه ناهيك على الدول فهمني يعني غير الاسلاميه ما نحكيوش عليها. نحكيو على الدول فهمني يعني تلقى الانسان يعني واحده انا فهمني حكيت لي قالت لي بنتي فهمني elle a eu 12 يعني دو مويان سور 20. انا باش ننتحر انا والله باش ننتحر انا قل لي كيفاش نعمل قل لي كيفاش نعمل. قلت له شنو قل لي كيفاش نعمل فهمني شنو احوالها في الدين شنو احوالها في الصلاه شنو احوالها في القران فهمني. انت ليه قالت لي ما عندهاش وقت. قالت ما عندهاش وقت فهمني للصلاه وقلت لها باهي ما يسالش ما عندكش وقت للصلاه ما يسالش فهمني ما وريني في القرايه كيفاش. قالت لي هذه لا صلاه لا قرايه 12 دو موين. يعني فني شوف كيفاش معناتها ولاو الناس كيفاش يعني فني معناتها شدوا في الدنيا وفي الواحد. احنا ما قلناش ما نطلبوش العلم نطلبوا العلم فهمني ما قلناش يعني فني معناتها اون بو با افواغ فني يعني المناصب والكراسي ناخذوا المناصب والكراسي فهمني. لكن يعني فني معناتها ناخذوا الحاجه الاساسيه والأصلية اللي الله سبحانه وتعالى من أجلها خلقنا. لأن الله سبحانه وتعالى قال وما خلقت الجن والإنس إلا ليعبدون فهمني. يعني ما اعطاناش فهمني يعني حاجات أخرى غير العبادة. الله سبحانه وتعالى هو الرزاق فبعبادتك لله سبحانه وتعالى الله ييسر لك أمرك ويوصلك فني يعني للمكان اللي انت تحب. وعلى كل حال حياتك يعني معروفة حياتك معروفة. اقعد غادي حياتك معروفة يعني فني ما فيهاش لا شك ولا اختلاف لأن الله سبحانه وتعالى رسمها لك من اللي انت مازلت يعني في كرش امك. الله سبحانه وتعالى يعني حط لك انت من اصحاب النار ولا من اصحاب الجنة. والله سبحانه وتعالى كتب لك رزقك. والله سبحانه وتعالى كتب لك فني وين باش تموت. انهي الارض اللي باش تموت وكيفاش باش تموت زاد. والاجل نتاعك. يعني هذا الكل في علم الله سبحانه وتعالى. ولهذا انت اعمل. فني سي تو. ما نجيوش معناتها يعني فني ندخلوا في بعضنا يعني فني هالشحناء وهالبغض وهالكراهيه وهالواحد باسم الدين. لا انت شيعي نبغضك لا نقتلك لا ندقدقك. والشيعي يقول لا انت سني انت نقتلك انت ندقدقك انت ما نخليكش فني على وجه الارض. والكلهم يقول والله اكبر والكلهم يقولوا لا اله الا الله والكلهم كي يوقفوا في الصلاه يقولوا والله الله اكبر ويصليوا ويتوجهوا الكلهم فهمني للقبله. والكل عندهم فهمني يعني الرباعيات رباعيات والثلاثيات ثلاثيات والاثنتان اثنتان. الكل فهمني عندهم الفجر والظهر والعصر والمغرب والعشاء. كلهم جميع الفرق وجميع الفرق يحجون فهمني الى مكه. حتى يعني فهمني قالوا لا فهمني الشيعة بدلوا فهمني الحج
من مكة فهمني إلى كربلاء للإمام الحسين، ورجعوه هو معناتها يعني الكعبة. خليه يمشي، حاب يمشي خليه يمشي يا أخي. في المكتوب في القرآن فهمني يعني مكتوب فهمني الحج إلى كربلاء. ماذا يعملوا فهمني الشيعة اللي مشاو لمكة؟ والشيعة اللي حجوا فهمني شو يعملوا ماذا غادي في مكة، وش يعملوا فهمني في المدينة؟ بالك شي فهمني يعني مشاو المكة وفي بالهم فهمني الحسين موجود غاديك. يعني الله سبحانه وتعالى هو اللي حاسب. الله سبحانه وتعالى احنا فهمني ملتزمين فهمني باش نكونوا يعني حسن الخلق، لأن رسول الله صلى الله عليه وسلم قال بعثت لأتمم مكارم الأخلاق. بعثت لأتمم مكارم الأخلاق يعني الخلق، le bon comportement. Comment tu te comportes avec les gens? Comment tu te comportes avec ton Dieu? Comment tu te comportes avec Rasulullah et Ali Bayti? Comment tu te comportes avec Sahabat Rasulullah sallallahu alayhi wa alihi wa sallam? يعني ton comportement, c'est ça اللي رسول الله صلى الله عليه وسلم أرسل الله سبحانه وتعالى يعني فيني باش يتمم مكارم الأخلاق. يعني باش نختم ومطولش عليكم، قداش عملنا وقت؟ 30 minutes. باش نختم إن شاء الله فهمني. يعني رسول الله صلى الله عليه وآله وسلم إيش قال؟ أتدرون من هو أقرب منكم إلي مجلسا يوم القيامة؟ قيل من يا رسول الله؟ قال أحسنكم خلقا. لم يقل أكثركم صلاة، لم يقل أكثركم قيام، لم يقل أكثركم صيام، لم يقل أكثركم صدقات، بل قال أحسنكم خلقا. بالخلق متاعك وبالأخلاق متاعك يعني tu vas dépenser de l'argent, tu vas faire les aumônes, tu vas faire le zakat, tu vas aider les gens, tu vas bien te comporter, tu vas te comporter avec Allah correctement, tu vas faire tes prières, tu vas faire ton qiyam, tu vas faire ton saum, tu vas tout faire avec akhlaq. Et tu vas aussi t'éviter les péchés. يعني حتى يعني في الذنوب أنت باش تتفاداها وتتحاشاها بأخلاقك avec ton comportement. Tu peux pas te permettre فني باش تعمل الذنوب أو ترتكب ذنب باش اللي بيه هو باش تغضب ربك. ولهذا فني خلينا من الإسلام السياسي، خليونا من الإسلام السياسي، خليونا يعني من الإسلام البوليتيك، ونقعدوا في الإسلام الإلهي، الإسلام اللي نزله لنا الله سبحانه وتعالى في كتابه العزيز. ينسوي كتاب العزيز. المشكل أنه كل حد يقول لك أنا خذيت من الكتاب والسنة، كل حد، كل إنسان يقول لك خذيت من الكتاب والسنة. أي كتاب وأي سنة اللي خذيته منه؟ بمفهومك؟ لا، مش بمفهومك. فهمني؟ يعني فهمني لكي معناتها فهمني يعني أختم فهمني يعني فعلا فهمني فنقولوا أنه ناخذوا إسلامنا بمحبتنا للغير وعوننا للغير ولا استقامتنا فهمني وعبادتنا فهمني لله سبحانه وتعالى والطاعات لله سبحانه وتعالى واجتناب الذنوب. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.